سلام البنات، ان شاء الله تكونوا بخير. في فيديو تاعنا اليوم جبت لكم وصفة السوفلي بعجينة جدا هشة ورائعة، وكذلك وصفة البوراك تحت طلب متتبع في قناتي. نخليكم مع الوصفة والمقادير. Bonjour à toutes et à tous. Aujourd'hui on se retrouve dans une nouvelle vidéo. On va faire ensemble les soufflés avec une pâte croustillante, et on va faire encore des briques ou des bourraques. Je vous laisse voir la vidéo et les ingrédients. لعجينة السوفلي نحتاج إلى نصف كأس من الزبدة، نحتاج حبة بيض، نحتاج ملعقة خميرة الخبز، نحتاج ملعقة سكر، نحتاج إلى ملح وكأس من الحليب الدافئ، ونحتاج إلى 250 غرام من الفارينة. Pour la pâte, on va avoir besoin d'un verre de lait tiède, un demi-verre de beurre fondu, un œuf entier, une cuillère à soupe de levure boulangère, une cuillère à soupe de sucre, un peu de sel et 250 grammes de farine. نخلط كل المقادير مع بعض حتى تشكل معنا العجينة، ونخليها ترتاح لمدة 10 أو 15 دقيقة. Mélangez les ingrédients et laissez reposer la pâte pendant 10 à 15 minutes. هنا الفرينة خدت معايا 2 كؤوس ونص، يعني اللي ما يعرفش شحال دير 250 غرام باش يوزن، يعني كاس فيه 100 غرام، يعني خدت معايا 2 ونص. هنايا نحن نحضروا الحشوة ديالنا. نحتاج إلى كمية من اللحم المرحي أو اللحم المفروم، نحتاج إلى بصلة مقطعة صغيرة، نحتاج إلى معدنوس، نحتاج ملح، فلفل أسود، وشوية تاع الزيت أو زيت الزيتون، وتقدروا تاني تزيدوا شوية سمن أو زبدة. Pour la farce, on va avoir besoin de viande hachée, un oignon râpé ou coupé en petits dés, de persil, poivre noir, sel et un peu d'huile d'olive ou bien huile de tournesol. Vous pouvez aussi ajouter un peu de beurre. بعد ما طيب الفيوناشي تاعنا نفرخها في صحن ونخليها تبرد تماما باش نعمر بها من بعد لي سوفلي ديالنا. Une fois que notre viande hachée est cuite, on va la verser dans une assiette jusqu'à ce qu'elle soit complètement refroidie.
هنا نروحو نحضرو لا بيشاميل اللي نعمرو بها لي سوفلي ديالنا. راح نحتاج إلى كأس ونصف من الحليب، نحتاج 3 ملاعق من الفارينة، شوية ملح، ملعقة زبدة، حبة بيض، ونحتاج شوية فلفل أسود. تقدروا تزيدوا جوز الطيب ولكن أنا ما درتهاش. ونحتاج أيضا إلى فرماج أو جبن مبشور. On va préparer ensemble la béchamel. On va avoir besoin d'un verre et demi du lait froid, 3 cuillères à soupe de farine, un peu de sel, un peu de poivre noir, un œuf entier, un peu de beurre et un gruyère râpé. ومن جهة أخرى أنا هذا اختياري، حبيت ندير لي سوفلي تاعي بفيوند هاشي وبيشاميل، وكذلك نديرهم بلا صوص طوماط ومرقاز. نخليكم تشوفوا الطريقة. هنا حطيت شوية صوص طوماط ودرت لها شوية زيت الزيتون، ودرت معدنوس، وقطعت حبات من المرقاز، وزدت لهم ملح وفلفل أسود. Pour mes soufflés, je voulais les farcir avec des merguez. Pour cela, j'ai fait dans une poêle un peu d'huile d'olive, une sauce tomate, quelques merguez, persil, poivre noir et sel. بعد ما ارتاحت العجينة ديالنا، نروح نحلها في sur un plan de travail وندير شوية فارينة عليها. ونحتاج ان اوتر بياس او ان مول او قالب اللي نديرو فيه ونشكلو فيه لي سوفلي ديالنا. Étaler la pâte sur un plan de travail fariné et on va prendre un moule et on va former des soufflets. هنا نحط العجينة ديالي فوق القالب ونعمرها بالحشوة. أنا الحشوة راح ندير شوية تاع لا بيشاميل، ومن بعد ندير شوية فيونداشي، ثم ندير فرماج مثلثات، وندير شوية جبن مبشور، ونغلق عليها ونحطها في الصينية اللي تروح للفرن. On va mettre la pâte sur le moule. Ensuite, on va mettre un peu de béchamel, un peu de viande hachée, un peu de fromage, portion. Et aussi, on va mettre du gruyère râpé. Vous pouvez aussi former vos soufflets avec un bol, et on va fermer avec une fourchette tout autour.
هنا كذلك نروح نعمر السوفلي ديالي بالحشوة الثانية اللي هي صوص طوماط ميرغاز. هنا ندير فوق العجينة شوية بيشاميل والمرقاز بالصلصة الطماطم، وندير شوية جبن مثلثات وشوية غويا غابي ونغلق عليها. On va farcir aussi nos chaussons avec sauce tomate merguez. Là, on va mettre un peu de béchamel et un peu de sauce tomate merguez. Et on va mettre le fromage râpé et un peu de fromage portion. Et on va faire former notre soufflé. إذا هنايا نخليكم تشوفوا العملية حتى نكملوا لي سوفلي ديالنا، ونلتقاو من بعد باش نعمروا البوراك ديالنا إن شاء الله. Je vous laisse voir les étapes comment farcir nos soufflés. On se retrouve bien après pour faire nos briques ou nos bourrecs. ندهن لي سوفلي ديالنا بصفار بيضاء وندير عليها الحبة السوداء أو الجنجلان، ونقدر نديرو لها حبة زيتون من الفوق وندخلهم الفرن يطيبو لمدة 10 إلى 15 دقيقة. Badigeonner nos soufflés avec un jaune d'œuf. On va mettre dessus les grains de sésame ou bien les grains de nigel. Et on va mettre aussi quelques olives. On va mettre cuire au four pendant 10 à 15 minutes. نروح للحشوة ديالي تاع البوراك. انا البوراك ديالي نديرو غير بيونداشي البصل، ونديرو معدنوس شويه زيت او زيت زيتون، تقدروا ديروا كما قلت لكم السمن او الزبده، ونديروا ملح وفلفل اسود. من بعد كي يطيب نكسر عليه حبات تاع البيض، ونديروا شويه جبن مبشور ونخليها يبرد تماما. وكي نروح نعمر البوراك ديالي تما نزيدلو شويه جبن كيري او جبن طاري. Pour les briques ou les bourraques, je vais farcir avec viande hachée cuite dans un peu d'huile d'olive et un oignon râpé, persil, et je mets aussi poivre noir et du sel. Et une fois que c'est cuit, je vais casser 2 ou 3 œufs et je vais mettre gruyère râpée. Et je vais laisser refroidir complètement. Et quand je vais farcir mes briques ou mes bourrecs, je vais mettre du fromage portion. هنا ناخد اوراق تاع ديول نقسمهم الى 2. ثم من جهة ندير فيونداشي ديالي وندير لهم شويه جبن طري ونغلق عليهم ونلويهم في هذا الورق باش يشدوا الشكل ديالهم.
Pour nos bourrecs, on va couper nos feuilles de briques en deux. On va mettre la farce juste au milieu. On va mettre un peu de fromage portion et on va fermer sur les bourrecs comme vous voyez dans la vidéo. On va fermer d'abord les deux côtés et après on va rouler la brique jusqu'à la fin. وبالنسبة للحشوة كاين يحب يزيد لها شوية زيتون أخضر أو يدير لها حبة فلفل مشوية. كل واحد والذوق ديالو، كل واحد واش يحب يزيد أو ينوع، يعني كل واحد له الاختيار أنه يدير إضافات أو يكتفي باللي كاين. هنايا طولت في الفيديو كيفاش نغلق البورك او كيفاش ندير البورك ديالي تحت طالب متتبع باش نوري له طريقة عمل البورك.
اذا هنا نروحو نقليو البوراك ديالنا. ندير شويه زيت في مقلاة تسخن، ونحي البوراك من الورق اللي كان فيه، ونحط. ولما تسخن الزيت نحط البوراك ديالنا يطيب. يعني البوراك ما يحتاجش انه يطيب بزاف، لانه الحشوه ديالو ديجا اصلا هي طيبه. نطيب غير الورقه تاع الديول ديالنا. Dans une poêle, on va faire chauffer un peu d'huile et on va faire cuire nos briques. Une fois que c'est doré, on va les égoutter, on va les mettre dans un papier absorbant. لما نقلي الحبة تاع البوراك ديالنا، الوجه اللي راه مفتوح هو اللي نحطوه دائما في قاع المقلاة، يعني نسبقوه هو الاول باش البوراك تاعنا لما نقليه ما يتحلش او ما يتفكش معانا. ولما نشوفه طاب من الجهة السفلية نروح نقلبه ونقليها من كل الجوانب، ثم نحيه ونقطره ونحطه في ورق المائدة، يعني الورق الماس. هنا نكون لحقنا الى نهاية الفيديو. نتمنى الوصفات تاع اليوم تنال اعجابكم وتجربوهم، ونقولكم الى فيديو مقبل ان شاء الله. في امان الله وبحفظه. السلام عليكم. Nous sommes arrivés à la fin de la vidéo. J'espère que les recettes d'aujourd'hui vous plaira et que vous aimez. Et je vous dis à très bientôt dans une nouvelle vidéo. Merci, au revoir.